ژامبلینیت شپا، جاور ءَ مٹ کن۔ ہون ہاک ءِ ملوریں تب ءَ مٹ کن۔ آجوئی کہ وتی پرگاں ایر داں، زندگی ہم وتی مطلب ءَ مٹ کن۔ مہرواناں، من ظہور زیبی وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ من امیت انت کہ شما منی چینل ءَ سبسکرائب، لائک اور شیئر ہم کنیت۔ مروچیگیں روچ تو گوشت کنے کہ مزدورانی روچ، 1 مئی، چہ 1886 ءَ بندات بوتگیں زوراکی ءِ خلاف ءَ ہما جنز کہ مزدوراں بندات کرتگ اتاں، تو آئی ءَ دنیا جہان ءَ وتی کرد پیش داشت۔ دنیا جہان ءِ ہر کجا کہ ظلم و زوراکی کجام رنگ ءَ بئیگ ءَ ات، آہانا ہما تو گوشت کنے کہ ہما مظلومانا یک طاقتے رست، یک انرجی رست آیاں۔ مروچی 137 سال کساس اے جنزارا مکمل بوتا۔ بلے افسوس ءِ ہبر ایش انت کہ ما و شما کل گندگا ہاں کہ یک زمانگے ہست ات کہ مئے ہما پسماندہ علاقہانی تہا کہ آ ظلم و زوراکی آماچ تاں یا ہما راج کہ آ ظلم و زوراکیانی آماچ تاں، آیانی ہما تنظیم، پارٹی، گل، آیاں اے روچ ہر روچ کہ 1 مئی کہ سال ءِ تہا یک رندے آت، آیاں یک شریں پیمانہ ءَ ایشی ءَ را ہائی لائٹ کو، مخلوق ءِ تہا شعور و آگہی پیداک کو۔ بلے وہد کہ گوزان بوت، سرمایہ دارانہ نظام ءَ وتی ہما پنجگ کہ مختلفیں ملکانی تہا دور داتاں، آیاں وتی گرپت ءَ زرتاں، گڑا تو ما ہمے سمجھاں کہ یوم مزدور مئے ہما سیاسی و پارٹی و گل آ حساب ءَ کہ پیشا آئی ءَ را منائینتگ ات، 1 مئی ءِ روچ داشتگ ات، نوں دارگ ءَ نیاں۔ آئی ءِ وجہ بازیں بوت کناں، بہ ای خاطرا کہ دنیا جہان ءَ ہما سرمایہ دارانہ نظام ءَ مئے ہما یک وتی انچیں یک پدے پیداک کو کہ مردم چہ نظریات ءَ، چہ تو گوشت کنے کہ فکری سیاست ءَ یا فکری چاگردی جہدکاری ءَ چہ آیانی گیشتر تب و میل دیم پہ مال و مڈی ءَ بوت۔ یقینی کہ اگر مردم ءِ تب و میل بدل باں، آئی ءِ نظریہ بدل بی، آئی ءِ سوچ بدل بی، گڑا چریشی ءَ ہما جنز یا ہما جہدکاری کمزور بی۔ مروچی اگاں بلوچستان ءَ ما تو بچاراں، منی خیال ءَ یک ٹریڈ یونین یا تہنا مزدورانی روچ دارگ ءِ جار جتگ ات من کوئٹہ ءَ۔ بلے منی معلومات ءِ ردا کہ بازیں جاگہاں کہ آ بلوچستان ءِ ہند و دمگاں، اودا مئے ہما سیاسی پارٹی و گل ایشی ءَ را یا و ندارگ آیاں یا و کسانکیں جاگہے ءَ نندنت و دو چار گپ جننت و ہمدا ہبر ءَ کوٹیناں۔ چونائی ءَ، شرپداراں، ما شما گنداں کہ مزدور ءِ یک اہمیتے چاگرد ءِ تہا ہستیں۔ دنیا ءِ اے رنگ رنگینی، اے عمارت، اے روڈ، دگ و راہ، اے بلاہ بلاہیں بلڈنگ، یا تو گوشت کنے کشت و کشار، اے کسانیں تمامیں کار اے مزدور ءِ کوپگاں۔ مروچی کہ آ 1 مئی ایں، ما و شما توامیں ہما طبقہ کہ آ آبادیں طبقہ یا تو گوشت کنے آ مڈل کلاس یا ملازم ایں، ما شما دروہ چھٹی آیاں۔ بلے مروچی ہم من تو وتی دمک و گلیاں بریاں، من تو وتی دگ و راہانی سرا بچاراں، من تو وتی بازار و شہرانی تہا برواں، مزدور ءَ را ہما بیلچہ، کوڑال کوپگا ایں۔ آ اے روچا سہی و سرپد نہ ایں کہ منی روچ ایں۔ اے منی مقصد ایش ایں کہ ہما طبقہ کہ آ مزدور گوشاں یک جنزے بندات کرتہ ظلم و زوراکیانی خلاف۔ بازیں جاگہاں مارا مئے وتی چاگرد ءِ تہا انچیں مردمانی حدا کہ ہمے مزدور رواں کار کناں، ٹھیکیدارانی حدا یا لوگانی تہا رواں کار کناں، گوں آیاں ہر وڑیں ظلم و زوراکی بی۔ یکے کہ ہما ٹائم کہ آ دنیا جہان ءَ میان استمانی روچ کہ آیاں ہما گھنٹہ و ساعت کہ مقرر کرتگاں چہ آیاں گیش کار گرگ بیت۔ و پدا آیانی کار ءِ مطابق ءَ آیانا مز ہم دئیگ نہ بیت۔ و بازیں مزدور ہستاں کہ ما آیانا جست پد کرتا یا مئے حد ءَ اتکگ انت، تو آ ہمے گوشگا انت کہ بازیں انچیں زوراک ہستاں کہ آ وتی منا شریں شریں تعلیم یافتہ وترا گوشاں، ڈگری ہولڈراں، سیاسی مردماں، چاگردی رہشوناں، بلا بلاہیں منصبدار اور ملازماں، آ ہم ہمے ظلم و زوراکی آں گوں وتی مزدوراں کنگا ہاں۔ یا و آیانی ہما روچے ہما مزدوری آ دئیگ نہ بیت، یا و آرا چہ آئی وہدا و ٹائم ءَ گیش کار گرگ بیت۔ یا تو گوشت کنے کہ چاگرد مزدور ءِ نیمگا ہچ قسم ءَ چارگا نہ انت۔ مروچی باندا کہ یک مہنگائی دنیا جہانا اور مئے ملکا اتکا، تو یک مزدور ہما کہ آرا دیہاڑی رسی، ہما روچا کہ آ رو کار کارا بیلچہ بڈائیں، تو گوشت کنے آ وتی ہید و ہونانی قربانی ءَ دیگائیں۔ بلے بیگاہ کہ وقتے کہ واتر کن لوگا رو، آ نزان من اے 1000 و 1200 ءَ چے بکنی۔ تو اے رنگا اگر ما بچاراں تو گوشت کنے کہ مرچی باندا ما و شما اے نیمگا ہچ دلگوش گور کنگا نیاں۔ چونائی ءَ تو بچارے تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ہم مزدور ءِ دست چکتگاں۔ بہ اے خاطرا کہ آئی ءَ اے باور کنائینتا کہ مزدور چہ کس ءَ کم نئیں، چہ کس ءَ جہل نئیں۔ اے چاگردے، ظاہریں چاگرد ما و شمارا دیما برگی ایں، ہر یکے وتی کارا کنگا ایں۔ بلے ہما کارا کہ منی خیالا، منی خیال ہمیش انت کہ آ کارا کہ مزدور کنگا ایں، آئی ءَ را کس کنگا نئیں۔ بہ اے خاطرا کہ آ وتی پچے پرواہ نداری، آ وتی جانے پرواہ نداری۔ آ تو شپا وسپی انچو ژندیں کہ آ صحبا پدا پاد کے و پدا آرا بیلچہ و کوڑال بڈایاں دیم پہ وتی کارا رو۔ چونائی اگاں ما شما بچاراں، بازیں جاگہاں کہ اودا سیاسی پارٹی گل ہستاں یا سماجی تنظیم ہستاں کہ آ مزدورانی اے روچا اگر جاگہے کہ منائینگا آں، تو ما اخبارا یک عکسے دیستگ ات کہ یکیں کشا واٹر سپلائی ءِ لائن یا مزدور ٹیکم جنگائیں اور دگے سرا و آئی ءِ ہما ریلی در آیگا ایں اور آئی ءِ نیمگا کس چارگا نہ ایں۔ چریشی چہ ظاہر بی کہ ما وتی مقصد و مفاداتانی خاطرا اگر سیاسی اسٹیج باں، اگر چوناہا مارا و شمارا چاگردا ما جہلیں طبقہ ءِ نام ءَ ہر وہد استعمال کناں، مزدور ءِ نام ءَ استعمال کناں، دہکان ءِ نام ءَ استعمال کناں، شریک و شپانک ءِ نام ءَ استعمال کناں، بلے پہ وتی مقصد ءِ خاطر۔ آ رنگا کہ آئی ءِ جندارا سپورٹے، مددے، کمکے کنگی ما نہ کننی۔ ہمے یوم مزدور ءِ روچا بازیں چوک و چارراہانی سرا بقول یک مئے دوستے ءَ کہ آ گوشگا انت کہ انچش ما بیگانہ جوڑ بوتگاں کہ ہمے مزدور کہ چوک و چارراہ ءِ سرا نشتہ، ما آئی ءِ ضرورتاں نہ چارگایاں، آئی ءِ مجبوریاں نہ چارگایاں، آئی ءِ چمانی توک ءِ ہما ارساں نہ چارگایاں۔ ما ہمے چوک و چارراہانی سرا آرا پاد کناں کہ مروچی یوم مزدور انت، تو چدا پادا آ کشا بنند کہ ما یوم مزدور منائیں۔ تو اے رنگا اگر بی، اے وڑا اگر سماج، سوسائٹی بیگانہ بی، تو گڑا ما چے گوشت کناں کہ یوم مزدور ءِ منائینگ ءِ کجام رزلٹ و نتیجہ انت کہ آ پہ ما پہ شما کیت و سر بی؟ منی گوں سوسائٹی ءَ، منی گوں چاگرد ءَ، منی گوں سیاستکاراں، منی گوں وانندیاں، منی گوں ہما آبادیں طبقہ ءَ ہمے دزبندی انت کہ ہما جنزے کہ مزدوراں بندات کرتگ ات، چہ 1886 ءَ تا روزگار مروچی ءَ 137 سال کساس گوستہ، آئی ءَ باید ایش ما شما ہیال ءَ بدار۔ ما شمارا آئی ءَ را ہما ہمینکہ کار بگراں کہ دنیا جہان چہ آئی کار گی۔ ما و تو آئی ضرورتانی ہیال ءَ بداراں۔ ما و تو آرا مہر بدیاں۔ ما و تو آرا محبت بکناں گوں آئی ءَ، تاکہ آ اے سرپد بہ بی کہ ما ہم اے سوسائٹی ءِ تہا، اے سماج ءِ تہا یک زندگیں انسانے اوں۔ من تو چھٹی کناں، بینک بنداں، او ادارہ بنداں، ملازمین چھٹی آیاں، آفیسر چھٹی آیاں، آ کارائیں، او کجا کارائیں؟ ہمے آفیسر ءِ گسا کارائیں، ہمے بینکر ءِ گسا کارائیں، ہمے چاگردی رہشون ءِ گسا کارائیں، ہمے سیاسی رہشون ءِ گسا کارائیں۔ اور ہما روچا ہم گوں آئی ءَ ہما زوراکی بوگا انت کہ شکاگو ءِ سرمایہ داراں کرتا۔ تو مئے باید ہمیش انت کہ ما و شما کہ آگاہیں مخلوق آں، دنیا جہان دیما شتا، ما شما وانندہ آں، ما شما شعوری حوالے اگر زند گوازینگ لوٹاں، گڑا وتی چاگرد ءِ تہا ہما جہلیں طبقہ، ہما کہ آئی کار کسان انت، ما اے نہ سمجھی کہ آئی جند کسان انت، آئی ارزشت کسان انت، آئی ارزشت و اہمیت ما ہمے سرپد بیں کہ یک چہ شریں آبادیں مردمے ءَ کہ آ ایئر کنڈیشن و پنکھا و شریں آفیسے ءِ تہا نشتہ، چہ آئی ءَ آئی ارزشت منی نزیک ءَ گیشتر انت کہ آ روچے سرا ہید انت، آ روچے سرا برد و کوڑالے گون انت، یا و تئی منی پلاں آپ دیگا انت، یا دگ و راہاں جوڑ کنگا انت کہ من تو گوں وتی مرسڈیز گاڑیاں شد ءَ گوزاں۔ تو باید ایش انت کہ ما آئی ءِ نیمگا مروچیگیں روچ مارا ہمے سکین ءَ دنت کہ ما آئی ءِ نیمگا دلگوش گور بکناں۔ شرپداراں، مروچیگیں دیوان ءَ ما گوں ہمے شعر ءَ آسر کناں کہ مزدور کو دیکھا سہی، کھل کر نہیں دیکھا۔ مزدور کو دیکھا سہی، کھل کر نہیں دیکھا، اندھے نے پسینوں کا سمندر نہیں دیکھا۔